تسكنه ورزق طوعا وتمتعه فيها طويلا يا ربا محمد وآل محمد اجعل فرجا قائم آل محمد اللهم سخر لي قلوب كل مخلوقات يا طواب بحق يا شمس الى مقلب يا مقلب القلوب يا مسافر شام ادركني في سبيل الله صل على محمد وآل محمد بلند صلوات چمتاجدار ولایت دا فرمندہ اس بندے نوں پوری زندگی رزق دی کمی نہیں آ سکدی جڑا ساڈے 14 تے کھل دل نال درود نعرہ تکبیر اللہ علی دا بھی خالق ہے سارے صاحبان مل کے نعرے دا جواب دیو نعرہ تکبیر ماشاءاللہ نعرہ رسالت نعرہ حیدری عظیم اجتماع ہے جندہ کھائیے اندہ گج وج کے گائیے ہاتھ اچا ہوئے حیدری حسینیت سارے بولو یزیدیت آل محمد دے دشمن تے لعنت سید الشہداء دے قاتلاں تے لعنت کونین دی ملکہ دے قاتلاں تے لعنت دربار اہل بیت جتنے سادات و مومنین موجود ہو صلوات اتنی بلند تلاوت فرماؤ مدت دی رکیاں یا دعاواں تے مہر لگا دعا ہے مالک اللہ تھوڑی ساری ڈیوٹی نوکری قبول اور منظور بانی مجلس انتہائی واجب الاحترام پیارے بھائی زوار ملک ناہید عباس جگ صاحب دی سائی محنت کونین دی ملکہ اپنے دربار چ قبول فرمائے سننا بے شک اپنی مرضی نال لیکن دعا دے بعد آمین واجب سب قرآن پڑھو سارے مل کے حیدری آج دی ساری بزم وچ ساری لسٹ وچ بہت چھوٹا جا ذاکرہ قائم دی کچاری غازی دا پارا ہے معصوم دے فرمان تو نوکری دی ابتدا کر اور اے دے وچ بابا جی مجلس میرے حصے دی فرمان بھی ولی الاصر سرکار حضرت قائم دا کولو گل نہیں بھائی اے دے وچ مجلس ہے کوزر سمندر بند کرن والی بات ہے کچھی دی سرزمین تے پورا ملک اکٹھا ہے بارواں ہادی پیا فرمیندا میرا سلام ہو ان چہروں پر جو میرے دادا علی کا ذکر سن کے کھل جاتا ہے ساری عبادت کرو حیدری میرا سلام ہو ان چہروں پر جو میرے دادا علی کا ذکر سن کے کھل جا کمزور بات ممبر تے کسی بھی دور وچ نہیں کرنی چاہیے مجلس تھوڑی لگے زیادہ لگے تھوڑی ہوے زیادہ ہوے ایتھوں مطمئن ہونا چاہیے ذاکر دی ذاکر کل حاضری ہو کو ٹارگٹ لے کے اسی ذہن وچ نہیں آیا جیڈا اچھا ذاکر ہے اوڈا اچھا انسان بندے سمجھدن بھائی وہ بندہ امیر ہے جن کول کوٹھی کار روپیہ پیسہ رقبہ یا دنیا دی دولت یہ تو سو کی ونڈ میں نہیں ہوندی اس علم دی قسم ہے میرے عقیدے دے مطابق اللہ دے جہان وچ اس بندے تو وڈا امیر ہی کوئی نہیں جند دامن چلی دی محبت ہاتھ موتا ہاتھ نہ ہوئے نا نا بہت بڑا مجمع ہے ہاتھ چاہو حسنین دے بابے نو سلام کرو حیدری
شاہ یہ مولا دیاں بلبل ہیں جتنے مولا دے مدہ بیٹھے ہر پھل دی اپنی خوشبو ہے ہر کسی دا اپنا حصہ ہے آؤ نہ کسی دا ڈر ہے نہ کسی دا خوف ہے مجلس لائیو پہ چل دی ہے بولو بھائی اور قبر جا کے پتہ لگنا ہے علی کتنا قیمتی ایتھے تے چلو بندیاں نو زبان شبان لگی ہے نا ایتھے پتہ لگدا لتر لگے بڑا پتہ لگدا چاچا میری گل سمجھو چلو پھر بھی زبان لگی ہے جو جس دا دل آکھے اس زبان نال آکھ لوے لیکن اصل پتہ لگنا ہے قبر وچ جدو چھڑاونا کسے نے پھر میں قائم دی کچہری چ کھلو کے اپنی طرفوں مولا دے مدہ خانہ دی طرفوں اپنی قوم دی طرفوں زمانے نوں دسنا چاہنا ہمارے پاس جو لفظوں کے پھول ہوتے ہیں قسم خدا کی وہ سارے نزول ہوتے ہیں اوے سیاڑا بن جا گنہگار ہے لیکن ہم اتنا جانتے ہیں علی کے بغض میں سجدے فضول ہوتے ہیں یعنی اندر علی بس رہے ہاتھ جا کے قرآن پڑھے حیدری چکے کل ہائی یکم رجب اور پھر تھے ختمی مرتبت فرما رہا اگر میں پہنچا سکیا تو میرا ایک قصید پریشان تو نہیں ہوگا تو موقع دی مناسبت نال میں گل نہ کرا میرا اپنا ضمیر مطمئن نہیں ہوندہ کل ہائی یکم رجب اور اس ماہ رجب دے حوالے نال ختمی مرتبت اللہ دی کلی رحمت فرما رہا کہ جڑا مومن مومن نو رجب دی مبارک دے وے میں اللہ دی حجت پہ یاد آ اس تے جنت واجب بولو بھائی اور ہے میری گزارش تے بولی تے اپنے واسطے اتنا بولی جتنا عقیدہ تیرا دل بولے تو کل دے دن دی نسبت نال میرا دل ایک لفظ تھانوں ہدیہ ضرور کر تاکہ حصہ ہو جاوے سرکار باکل العلوم دے حوالے پھر میں قصیدہ پڑھوں نام محمد لقب باقر کنیت ابو جعفر یکم رجب المرجب 57 ہجری مدینہ شہر بی بی فاطمہ بنت حسن دی جھولی پیر دریت شاہ جی تسی سید ہو سردار ہو اسی تھوڑے نوکراں تسی اٹھو کائنات میرے ساتھ تے رکھو نہ کدی تے میں اس جملے تو وار دے ماں تے پھر کچھی دی سرزمین ہے تے پورے ملک دا مجمع ہے نائید بھائی اس مجمع کلو اس جملے دی قیمت لے دے ہو میرا اے ہی قصید ہے بی بی فاطمہ بنت حسن نی جھولی یکم رجب المرجب 57 ہجری نماز سحر سے کچھ دیر پہلے علم کی دنیا کا وہ قرآن نازل ہوا کہ سنت جس کی ماں نے اکیلے پڑھی واجب ماں بیٹے نے مل کے ادا کیا سلام ہے بھائی تیرے ہاتھ میں میرا سلام ہے جنے اندر علی حیدری واجب ماں بیٹے نے بسم اللہ خیر مبارک جی لو رونق بن گئی کہ پہلے پہلے بنا چوکے بن میں دعا میرا واپس بنا بی بی باغ دیا خوشیاں تھن نصیب آؤ کسے دی گل چاہ کے علی نو بھونکی نا توجہ بھائی اللہ واسطے بہت چھوٹا ذاکرہ حیثیت میری طالب علم دی گل پرے پنچایت بیٹھ کے نہیں پئی ہوں ایڈے وڈے اجتماع تے دنیا پہ سن دی میں ادا علی تو اٹھ کے لڑائی کرن دی ضرورت ہی نہیں کسی دا سر ضرور پڑھنا ہے کسی نو ڈانگ ضرور مارنی ہے
ਉਹ ਜ਼ਰੂਰ ਬੋਲੇ ਜਿਸ ਦਾ ਅਕੀਦਾ ਜ਼ਿੰਦਾ ਹੋਵੇ, ਅਕੀਦੇ ਨੂੰ ਤਕਵੀਅਤ ਮਿਲੇ ਤੇ ਮੈਂ ਸਲਾਮ ਕਰਾਂ, ਇੱਜ਼ਤਦਾਰ ਮਦਾਖਾਨਾ ਨੂੰ ਮਿੰਬਰ ਦੇਵਾਂ। ਮੈਂ ਇੱਕ ਕੁਲੀਆ ਫਾਰਮੂਲਾ ਹਰ ਮਿੰਬਰ ਤੇ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਦਾ ਰਹਿਣਾ, ਉਹ ਕੁਲੀਆ ਕੀ ਹੈ? ਨਸਬ ਕਿਸੀ ਕਾ ਅਗਰ ਜਾਨਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੋ, ਨਿਗਾਹ ਚਿਹਰੇ ਪਰ ਰੱਖ ਕਰ ਅਲੀ ਕੀ ਬਾਤ ਕਰੋ। ਅੱਲਾ ਕਰੇ ਹੱਥ ਸ਼ੀਆ ਦਾ ਨਾ ਹੋਵੇ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਉੱਠਿਆ। ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ ਅਲੀ ਹੱਕ, ਅਲੀ ਹੱਕ, ਅਲੀ ਹੱਕ, ਅਲੀ ਹੱਕ, ਅਲੀ ਹੱਕ, ਅਲੀ ਹੱਕ, ਅਲੀ ਹੱਕ। ਇਹਦਾ ਸੋਹਣਾ ਮਾਹੌਲ ਬਾਈ, ਅਸੀਂ ਕੋਈ ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਪਾਉਣ ਆਇਆ, ਤੁਹਾਡੀ ਬਹੁਤ ਬੜੀ ਇੱਜ਼ਤ ਹੈ ਮੁਹੰਮਦ ਦੀ ਧੀ, ਤੁਹਾਡੀ ਇੱਜ਼ਤ ਸਲਾਮ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਹੀ ਬਹਾਰ ਹੈ ਭਾਈ। ਕਮਾਲ ਹੈ ਜੀ, ਕਮਾਲ ਹੈ ਜੀ, ਕਮਾਲ ਹੈ ਜੀ। ਲਓ ਬਿਲਕੁਲ ਆਪਣੇ ਮਿਜ਼ਾਜ ਤੋਂ ਹਟ ਕੇ ਇੱਕ ਸ਼ੇਰ ਮੈਂ ਪੰਜਾਬੀ ਦਾ ਤੇ 70 ਮਸਾਇਬ, ਇਤਨਾ ਹੀ ਕੁਝ ਵਕਤ ਹੈ, ਰਾਜ਼ੀ ਨੇ ਸਾਈਂ? ਇੱਕ ਸਲਵਾਤ ਉੱਚੀ ਆਵਾਜ਼ ਨਾਲ ਤਿਲਾਵਤ, ਇਜਾਜ਼ਤ ਹੋਵੇ ਤੇ ਸਰਾਇਕੀ ਪੰਜਾਬੀ ਐਵੇਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਹੈ ਨਾ, ਇਜਾਜ਼ਤ ਮੈਂ ਇੱਕ ਸਤਰ ਪੜਾ। ਆ ਮੇਰੇ ਮਹਲਾ ਅਲੀ ਦੇ ਸਿਵਾ ਜਗ ਤੇ ਸਾਨੂੰ ਇੱਕ ਤਾਂ ਵਿਖਾ ਦੂਜਾ ਕਿਹੜਾ ਹੈ? ਮੇਰੇ ਮਹਲਾ ਅਲੀ ਦੇ ਸਿਵਾ ਜਗ ਤੇ ਸਾਨੂੰ ਇੱਕ ਤਾਂ ਵਿਖਾ ਦੂਜਾ ਕਿਹੜਾ ਹੈ? ਮੇਰੇ ਮਹਲਾ ਅਲੀ ਦੇ ਸਿਵਾ ਜਗ ਤੇ ਸਾਨੂੰ ਇੱਕ ਤਾਂ ਵਿਖਾ ਦੂਜਾ ਕਿਹੜਾ ਹੈ? ਮੇਰੇ ਮਹਲਾ ਅਲੀ ਦੇ ਸਿਵਾ ਜਗ ਮਜਮੇ ਵਾਸਤੇ ਨਹੀਂ, ਗੱਲ ਕੌਮ ਵਾਸਤੇ ਦੂਜਾ ਕਿਹੜਾ ਹੈ? ਅਲੀ ਨਸੀਬ ਹੋਈ, ਹੱਥ ਬੁਲੰਦ ਕਰੋ, ਕੁਰਾਨ ਪੜੋ, ਹੈਦਰੀ ਆਬਾਦ ਰਹੋ, ਫਸਦੇ ਰਹੋ। ਜਿਹਦਾ ਚਿਹਰਾ ਖੁਦਾ ਦਾ, ਧੱਕੇ ਦੀ ਦਾਦ ਕੋਈ ਦਾਦ ਨਹੀਂ, ਧੱਕੇ ਦਾ ਪੜਨਾ ਕੋਈ ਪੜਨਾ, ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਤਵਜੋ ਚਾਹਨਾ, ਕਾਇਮ ਦੀ ਕਚਹਿਰੀ ਤੇ ਗਾਜ਼ੀ ਦਾ ਪਹਾਰਾ, ਅਲੀ ਤੇ ਅਲੀ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਤੇਰੀ ਨਸਲ ਨੂੰ ਨਸੀਬ ਹੋਵੇ, ਉਹ ਬੰਦਾ ਜ਼ਰੂਰ ਬੋਲੇ ਜਿਹੜਾ ਦਰਬਾਰੇ ਬਤੂਲ ਚ ਬੋਲਣ ਆਪਣੀ ਇੱਜ਼ਤ ਮਹਿਸੂਸ, ਬਾਕੀ ਨਾ ਕੋਈ ਬੋਲੇ ਤੇ ਫਰਕ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਹ ਸੌਖੀ ਗੱਲ ਕੋਈ ਨਹੀਂ। ਆਓ ਭਾਈ, ਉਹ ਬੰਦਾ ਵਾਜਿਬ ਸਮਝ ਕੇ ਬੋਲੇ ਜਿਹਦੇ ਘਰ ਦੀ ਛੱਤ ਤੇ ਅਲਮ ਨਿਸ਼ਾਨ ਹੋਵੇ, ਕਿਤਨਾ ਬੋਲਣਾ ਤੇਰੇ ਦਿਲ ਦੀ ਮਰਜ਼ੀ, ਮੈਂ ਬਬਾਂਗੇ ਦੋਹਲ ਐਲਾਨ ਕਰਕੇ ਜਾ ਰਿਹਾ ਤੇ ਪਿਆ ਦਾ ਕਿਸੇ ਦੁਸ਼ਮਣ ਦਾ ਸਾਨੂੰ ਡਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਸਾਡੇ ਗੁਲਾਮ ਦੇ ਕੋਠਿਆਂ ਤੇ ਕਿਸੇ ਦੁਸ਼ਮਣ ਦਾ ਸਾਨੂੰ ਡਰ ਕੋਈ ਨਹੀਂ, ਕਿਉਂਕਿ ਸਾਡੇ ਗੁਲਾਮ ਦੇ ਕੋਠਿਆਂ ਤੇ ਮੌਲਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਅਲਮਾਂ ਦੀ ਸੂਰਤ ਵਿੱਚ, ਮੌਲਾ ਗਾਜ਼ੀ ਦੇ ਸੂਰਤ ਵਿੱਚ ਸਹਾਰਾ ਦੀ ਦੁਆ ਦਾ ਪਹਿਰਾ। ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਤੁਰਬਤੂਲ ਦਾ ਥਮ ਕਿਸ ਦਾ ਮਾਤਾ, ਬੜਾ ਮਾਰਿਆ ਮੁਸਲਮਾਨਾ ਮੁਹੰਮਦ, ਬੜਾ ਮਾਰਿਆ ਮੈਂ ਕਿ ਮੁਸਲਮਾਨ ਆ, ਏਡਾ ਵੱਡਾ ਮਜਮਾ ਅਗਰ ਜ਼ਮਾਨਾ ਪਿਆ ਸੁਣਦਾ ਹੈ ਜਾਂ ਕੋਈ ਅਹਿਲੇ ਸੁਨਤ ਭਾਈ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਮੌਜੂਦ, ਅਗਰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਕਲਮਾ ਪੜਦਾ
फिर कदी ते वाजिब समझ के अपनी औलाद नु अपने वेड़े च बिठा, औलाद दे सिर ते शफकत दा हाथ रख के जरूर पुछया कर बेटा जिस नबी दा सी कलमा पढ़दे ना उसकी इको ही धी आई दुनिया तो बड़ी औखी थी। कच्ची अदब दी जमीन है और मसाहिब खाना दी धरती। इशारे नाल मैं एक लफ्ज आता नहीं, नौकरा बाबा नौकरा बाबा एडी औखी दुनिया तो टुरी जो अली नु सत कफन पवा। मेरी कोशिश होंगी है फजाइल या मसाइब के रंग च कोई ना कोई मुनफरिद ऐसी बात कोई रिवायत किताब का ना तलज़ुमात ज़हरा जेडे बंदे किताब पढ़दे हो एडा वड्डा मजमा है सारे तो जानदे हो कदीम दौर दे विच ना ईरान दा दारुल खिलाफा अस्फहान आई बोल के दस अस्फहान दारुल खिलाफा आई कदीम दौर दे विच ईरान दा पीर ज़ोरिया शाह जी किताब का नाम है तलज़ुमात ज़हरा किताब वाले लिखा है अस्फहान दा एक ताजर है चंद कुल दौलत बेहिसाब है जेड़ा मिल्ला ते कारखाना दा मालिक है लेकिन किताब वाला लिख दे ए ताजर बतूल दे दुखा ते बहु रोंदा है हाय ता सारे मकानी बने झोली फैलावी भाई अपनी औखी दुआ मंगत मैं एक मोहर वाली सतर पड़ा दुआ दे इतना रोंदा है ना सैयदा बीबी दे दुखा ते मेरे अल्लाह मैं मर जावां इस इशारे तो पहले हो सकता है इससे लफ्ज़ की मजलिस पूरी हो जावे इतना रोंदा आई हसनैन दी मां दे दुख ते ताजर तलज़ुमात ज़हरा ले लिखा है भी कहके वेले बक्की वाले पासे मुंह कर दे ते वेण इको कर दे मोहम्मद दी धी इको गल दा नौकर नु जवाब दे नौकर इतने अमीर तेरी खबर धोखते कदी ना रोवो किसे अपने गम विच भाई बीबी नौकर इतने रईस तेरी कब्र ते त्रै पत्थर पाए जरा कैफियत बना ली करो ना जरा लक्षण महसूस किया करो कैफियत दा नाम साहिबे अपना ना रोवे बारू आके कोई नहीं रोंदा कहके मेले बकी वाले पासे मुंह करदा ते गल इको करदा है मोहम्मद दी धी पासा जख्मी कराए मोहसन कतल कराए बीबी नौकर हाथ बन के इको गल का जवाब पूछ दे जवाब देना केरी मजबूरी आई जो तेरे शौहर अली जंग ने की मरहबा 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 पिनन दी जाए भाई आओ सारे रल के पिन महसूस करो इन लफ्सों में बिल्कुल मैं अपनी मंजिल के करीब आ कह के वेले नजफ तो मुंह कर दे सख्त पढ़ना मेरी जाकरी का हिस्सा नहीं मेरी कोशिश होंगी है कोई लफ्ज ऐसा मुंह चो ना निकले जेंदे ते तुसी ते रो पवो लेकिन मोहम्मद दी दी दरा मैं मुकाणी बन के मुकान देना अपने वीर नु एडा वड्डा मजमा है सैयद उमती सारे ही मैनु माफ कर देवे क्योंकि मुतबादल मेरे को इशारा नहीं मुतबादल लफ्ज कोई नहीं ए ताजर कह के वेले नजफ वाले पासे मुंह करदा है ते अली दे रौजे तो देख के पियादा है या अली मुकनी चाहिदी से इशारे ते मेरे हिस्से दी मजलिस है या अली समझ नहीं आंदी उंगली दे इशारे नाल खैबर दा दरवाजा पट्टण वाला अली अल्लाह जाने बतूल दे मुंह ते तमाचा किवें से मरहबा मरहबा आमरी शहरी ने लोगों की आवाज उठा कुला करो भाई अल्लाह मान भाई
روحانیت مجلس پاک وچ مکی علی بی بی راضی ہے تھوڑے تے پھر تاریخ دیکھ جملہ سن لو تمہید دا زیادہ تو زیادہ 5 یا 7 منٹ اگر 2 منٹ زیادہ پڑھ گیا ہوں تو معاف کرے میں تلزمات زہرا نے لکھا ہے بھئی تاجر ایڈا امیر آئی جو اس دے حد تے ہر ویلے سونے دی تسبیح ہوندی اے گل بے شک حوصلے نال سن ایک دن علی دے روضے تے آیا باو جی بادشاہ امیر ممکنات دے روضے تے آیا تے سونے دی تسبیح کربلا صاحب اس دے حد تے سونے دی اس لفظ نو ذرا محسوس کرنا پھر تھوڑی ہائے نکلے علی دے روضے دا طواف ادا کردا ہے ایڈا امیر ہے سونے دی تسبیح ہاتھ وچ اے جملہ دسے سی جو ایڈ وڈے اجتماع وچ قدیمی عزادار کتھے بیٹھے سونے دی تسبیح ہاتھ وچ زری دا طواف تاریخ علی لکھے رش دی وجہ تو دھکا لگا تے تسبیح دا دھاگا ٹوٹا ہے اے کچھ ہی ہے او سونے دی تسبیح دے دانے زمین تے بکھر گئے دانے نس چاہے علی دے روزے دی جالی چوم کے پیا دے یا علی اے سونے دے دانے میں نہیں چاونے اے تیرے غازی دا صدقہ ہے جن سمجھ آوے ہو ہائے کرے بھائی جن سمجھ آوے ہو کنے بھائی تے مولا میرا آخری سلام میں جا رہا سلام علی بادشاہ دا کر کے اپنی خواب گائے چاہے اپنے بستر تے آ کے ستا ادھی رات دا ویلا علی اس نو زیارت کروائی میں نے دیکھی بھائی علی اس دا موڑا ہلا کے تے زیارت کروا کے پہ فرمین دن جڑا میرے غازی دا صدقہ دے وے میں علی اس نو بھلدا نہیں بھلا ہوئے جس ہو کی گلتے آئے کی تھی تے تے میرے غازی دا صدقے چھ اس سونے دے موتی لٹائیں میں علی دا دل لے تین علم دے موتی دے وے تے یاد رکھی اس نجف اشرف وچ ہر کوئی کتاباں پڑھ کے عالم بن سی تو میری عطا دا عالم سبحان اللہ تے میں علی دا دل لیتا ہی ٹک پا بگ گئی میرے حصے دی پڑھائی میں بالکل وینڈ دے قریب جے لے اکھ نہیں تائی ٹک پا دن چڑھ پیا اس اپنے گھر چ خط لکھ اپنے ورثاں نو خط لکھ کے پیا دے اے زر و دولت اے اٹھ اے جائیداد اے ملا اے کارخانہ میری ہر شے علی دے نام تے صدقہ کر چھوڑو میں ویک سائیڈ دے مجمع چ عالم باز کون قدر کرے اس جملے دی اس لفظ دی ہر شے میری علی دے نام تے صدقہ کر چھوڑو ہو سکدا ہے میں وطن نہ آواں کیونکہ اج دے بعد میں اوتھے رہنا ہے جتھے آدم تے نوح رہے اللہ اج دے بعد میں اوتھے رہنا ہے جتھے آدم تے نوح رہندے ٹھیک ہے تے میرا آخری سلام اج بابا جی زمانہ اس عالم نو آیت اللہ محمد حسین کمپانی اصفہانی دے نام نال جان دے آیت اللہ محمد حسین کوئی تے بندہ کتاب پڑھدا ٹھیک ہے جی ٹھیک ہے محمد حسین کمپانی اصفہانی ختم ہو گئی میرے حصے دی مجلس تمہید مک گئی پہلا لفظ مصائب دا بھائی وقت گزر دریا اے علی تو علم لے اندر ہے علی علم عطا کر دے لے اور جھولی پھیلاوی تے اوکھی دعا مانگی کافی عرصے دے بعد اس دے دل وچ خیال آیا جو میں بتول دے دکھاں تے کتاب لکھاں اس کتاب لکھی اس تو جلدی کر نہ سکدا کتاب مکمل ہو گئی ہن اس تے پہلا جملہ ماتمی واسطے جی اے اینڈ کتاب جی میں کاری قرآن چل دے کتاب چاہ کے تو رون دی آنکھا نال علی دے روزے علی پاس سے تو علی دے روزے تے آئے تے جالی تے بوسا دیکھن کتاب کے کر کے دے یا علی اے ویکھو میں بطول دے دکھا تے کتاب لکھی ہے نائید بھائی اینڈ مجمع چلا کرے وہ بندہ شیعہ نہ ہوئے جندی ہائے بھی نہ نکلے میں پڑھ دیتا جوانہ سوکھا سن لے علی دے روزہ ایرے تھوڑی حل گئے حسنین دا بابا قبر چ باہر آئے تے بائیں بدھا کے پیا دن اصفہانی نہ روا جی میں اپنے گھر بے کے تے بطول دے دکھ لکھن شام چ زینب دعا کر دی رہے مرحبا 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 شاہ
شام وچ میری دھی تیرے حق دعا کر تے اصفہانی اصفہانی میں حصہ مل گیا بھائی مجھے سنوں مکمل کرن دی خاطر میں ایک وینٹ کرنا اصفہانی جتنے دکھ تے بتول دے کتاب وچ لکھے ہیں اصفہانی محمد دی دھی دے خالی ولن دا بول اصفہانی جے بتول دے دکھ سننا چاہنا ہے پھر کل شام نو اس ویلے میرے روزے تے آمی جدو میرا روزہ خالی ہو تیرے مزاج دا لفظ ہے جدو فقط آدم ہووے جدو فقط سنن والا نو ہووے میرے روزے تے اور کوئی نہ ہووے اصفہانی اس ویلے آمی پھر میں علی تینو حسنین دی ماں دے دکھ نسے سا پھر تینو پتہ لگ سی کیڈی زخمی آئی محمد دی دھی واپس آ گیا رات گزر گئی دن چڑھ پیا دل لتھا وہ ویلا آیا جڑا علی تعین کیتا وقت پھر وہ کتاب چاہی ہاں نلا کے تر پیا جتی نہیں سملی زلفا ہوا چڑ دیا کچی دی سر زمین علی دے روزے تے آئے جالی چمکیا دیا علی ہنڈا سا کیڈی زخمی آئی کوشش کرے کوشش کرے کوشش کرے آوازے کہہ دے مولا ہنڈا سا کیڈی زخمی آئی قبر علی دی حلاوے کھاوے لگ پئی گل ماتمی سنے قبر چولی باہر آئیں تے وین کر کے پیا دل سن دگ سنا وائی جس رب دے لوگا ہے بوروا زینب دی ماں کو سن دگ سنا وائی جس رب دے لوگا ہے بوروا زینب دی ماں کو آئے رنی مذہب وچ ماتم جائز قیامت دا منظر اصفہانی کدی اس دیوار تے متھا کدی اس دیوار تے ٹکر او نہیں آیا جیندا وے ناوے روضہ علی دا ایرے تھوڑی ہل گئے علی بھائی ودھا کے ادن اصفہانی کیڑے کیڑے دکھ دساواں کن فز نے ایسا ہائی ظلم ڈھایا پاسے تو زہرا پھر حق نچایا کن فز نے ایسا غریباں دی غربت تے روڑ پیا دل کی برداشت کرے سے کن فز نے ایسا ظلم ڈھایا پاسے تو زہرا پھر ہاتھ نچایا کن فز نے ایسا سخت پڑھنا میرا مزاج نہیں جس زاکری دی کچھی دی سرزمین قائلے ممبر دے غلاف اچ میرا ہاتھ ہے گھر تک رومن واسطے اے اشارہ کافی ہو سی ادب دا جے میں پہنچا سکیا حسین دے سجاد دا عزادار ہاتھ بن کے منت پیا کرے نا ایڈا وڈا مجمع بزرگ یا نوجوان او بندہ واجب سمجھ کے ماتم کرے جندے اپنے گھر دھی ہوئے نائید بھائی میں نو علم دی قسم ہے انہ لوگا برداشت نہیں کرنا رنے اصفہانی تے بھائی ودھا کیا دے ہنڈا سا کے دی زخمی آئی علی بھائی ودھا کیا دل کیڑی کیڑی غربت دساوا آدم تینو تے کر گن شوالے کوئی دین ٹر دی میت دینا لے آدم تینو تے کر گن شوالے کوئی دین ٹر دی میت دینا لے ہن دو میں دھیا میرا نال ٹریا ہن دو میں دھیا میرا نال ٹریا دھیا چبایا زینب دی ماں کو سو پڑھائی اگلی گل کرا پڑھائی چھوڑ دے ماں اگلا وین بڑا اوکھا ہے جی ہاتھ نہ بنو میں تھوڑا تابے دارا علی قبر چو باہر آئے انتے بائیں ودھا کے ادن اصفہانی کیڑے کیڑے دکھ نہ ساما جڑے میرے دربار چو بتو
ਸਕੂਲ ਖਾਲੀ ਵੱਲੀ ਆਈ, ਇੱਕੋ ਹੱਥ ਨਾਲ ਦਸਵੀਂ ਪੜ੍ਹਦੀ ਆਈ, ਸਿੱਧਾ ਮੇਰੇ ਦੋਵਾਂ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਹਾਂ ਗੱਲਾਂ ਕੇ ਆਦੀਏ, ਵੰਜੋ ਨਾਨੇ ਦੇ ਨਾਲ ਉਹਦੇ ਮਾਂ ਦੀ ਸਿਹਤ ਵਾਸਤੇ ਦੁਆ ਮੰਗਾਓ, ਕੱਢ ਕਰੇ ਬੰਦਾ ਜਿਹੜਾ ਤੇ ਰੋਵਣ ਨਹੀਂ ਆਉਂਦਾ, ਹਸਨ ਹੁਸੈਨ ਨਾਨੇ ਦੇ ਰੋਦੇ ਤੇ ਗਏ, ਹਸਨ ਸਰਾਂ ਦੀ ਹੁਸੈਨ ਪਵਾਉਂਦੀ, ਹਸਨ ਹੱਥ ਦੁਆ ਤੇ ਬੁਲੰਦ ਕਰਕੇ ਆਉਂਦੇ, ਨਬੀਆਂ ਦਾ ਸੁਲਤਾਨ ਨਾਨਾ ਦੁਆ ਮੰਗਣਾ ਸਾਡੀ ਅੰਮਾ ਬਿਮਾਰ ਹੈ, ਉਹ ਕੱਚੀ ਆਲਿਓ ਹੁਸੈਨ ਸਰ ਤੋਂ ਅਮਾ ਮਲਾ ਹੈ ਮਿੱਟੀ ਤੇ ਸੱਤਾ ਹੈ, ਹੱਥ ਬਨ ਕੇ ਆਦਾ ਨਾਨਾ ਹਸਨ ਅਮੀਰ ਹੈ ਮੈਂ ਕਰਬਲਾ ਦਾ ਗਰੀਬ, ਉਹ ਨਾਨਾ ਜ਼ਰਾ ਕਬਰ ਚੋਂ ਬਾਹਰ ਆ ਨਾਨਾ ਤੈਨੂੰ ਮੈਂ ਦੱਸਾਂ ਵਾ ਅੰਮਾ ਬਿਮਾਰ ਨਹੀਂ ਅੰਮਾ ਜ਼ਖਮੀ। ਮਰਹਬਾ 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 ਬੈਣ ਬੜਾ ਔਖੇ ਤੇਰਾ ਕਲਮਾ ਪੜਨ ਵਾਲੇ ਆ, ਸਾਰੀ ਮਾਂ ਨੂੰ ਬੜਾ ਮਾਰਿਆ ਤੇ ਮਾਰਿਆ ਵੀ ਦਰ ਤੇ ਆ ਕੇ ਦਿੰਦੇ ਹੋ ਤੁਸੀਂ ਬਾਨੀ ਹੋ ਮਜਲਿਸ ਤੇ, ਅਗਰ ਇਸ਼ਾਰਾ ਦਿਓ ਅਗਰ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ ਤੇ ਇਸ਼ਾਰਾ ਇਹੋ ਜਿਹਾ ਹੋਵੇ ਜੋ ਮਾਤਮ ਬਪਾ ਹੋ ਜਾਵੇ, ਰੁੰਨਨ ਅਲੀ ਤੇ ਬਾਈ ਵਧਾ ਕੇ ਆ ਦੇਣ, ਬਤੂਲ ਦਾ ਇੱਕ ਇਹੋ ਜਿਹਾ ਦਰਦ ਹੈ ਜਿਹੜਾ ਮੈਨੂੰ ਕਬਰ ਚ ਰਵੇਂਦਾ ਮੈਨੂੰ ਮਾਸ਼ਰ ਚ ਰਵੇ ਸੀ, ਕਦੀਮੀ ਅਜ਼ਾਦਾਰ ਗੱਲ ਸੁਣਿਆ ਦਾ ਕਿਹੜਾ ਦਰਦ, ਅਲੀ ਬਾਈ ਵਧਾ ਕੇ ਵੈਣ ਕਰਕੇ ਆ ਦੇਣ, ਕਿਵੇਂ ਦੱਸਾਂ ਇਸ ਗੱਲ ਦੇ ਵਿੱਚ ਹਾਈ